سانہ خطر کور تھا انتظام کورمت تہند خطر گو ماز رات ہند انتظام تم وکھناڑ سری نگر پہ تم وکھناڑ کت ان سری نگر پہ کال وتن تھود ٹھس لگان خوفتن پڑت یہ ٹھس کر مکلان صبح آٹھ بج تم تھو کمن ہند خطر دپو مردن ہند خطر مستوراتن ہند خطر مچ دامن من انتظام تم گو یہ انتظام وار کچن گنڈ چوٹ مجھے چوٹ یخن رست کباب دہس دہ ثور لٹ کچنس صفائی تم گئی ات پہ تھونی تم گھن دین ہچن صبح آپ پن عمل سی جنتس تو خاندار گھی کھڑا پائر کس مسلمانس پلوام کس مسلمانس دپس پروردگار یہ انصاف دمس دپ تو ثیک شام تسان اجتماع بیسک جمعہ دہ توزان میان خطر کور تھا انتظام کورمت تہند خطر گو ماز رات ہند انتظام تم وکھناڑ سری نگر پہ تم وکھناڑ کت ان سری نگر پہ کال وتن تھود ٹھس لگان خوفتن پڑت یہ ٹھس کر مکلان صبح آٹھ بج نہ خوفتن نہ فجر نہ تہجد تم صرف تم وکھناڑ تم گو صرف ون تم گو صرف یہ غیبت تم گئی صرف ونوانی تم قرآن تو حدیث سی تعلق زن تہن مگر خطا چت خطا چت یم عرب آسن گمت تو واتن یت سرس جماعت تتہ آسان دود چاون واجن موج آز در وقت محمد رسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ممبر شریف کن ان قدم مبارک حجر مبارک مزان اراد مبارک آج پڑھنا بہ زیٹ نماز کیا نماز زیٹ نماز کس پڑھنا محمد رسول آج پڑھنا بہ زیٹ نماز بلال پجا تکبیر رضی اللہ تعالیٰ تکبیر تحریمہ کور محمد رسول اللہ گلز گنڈک دست مبارک گنڈک پت کن آسان مستورات کم آسان پائرچ مسجد من اجازت مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن مسجد من کت فکر تار ضروری نی مگر اجازت لازمی نی کی مگر اجازت آز گوس آسن ضروری کیا آز چھن گرن من تربیت یہ خطر گوس درسگاہ آسن یہ خطر گوس مسجد من آسن انتظام شام اس پائر اجتماع یم تس آسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بعض جنت مناظر تچھ تو جہنم یل میں جہنمس کن تر نظرا ات وچ میں مستورات زیادہ کت مز کت مز جہنمس مز یک دم گھس خاتون اخ تھوت اس کیا قصور یا رسول اللہ تم آس برابر نماز پڑھن واجن تم آس برابر روز تھون واجن تم آس برابر حج کرن واجن تم آس برابر زکات دن واجن تم آس برابر ذکر کرن واجن اگر بہ اکن گھس تیل لگ واریہ وقت تم کوتا عبادت کرن واجن آس رسول اللہ صلی اللہ علیہ وسلم درآو مسجد من نماز پڑھن خاطر اخ کر واجن اس تمس اس ناؤ جوئی ریا جوئی تم تہ بچھو جے نماز کیا ایسے جی نماز تمہ سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی اشراق پڑت موج اس تہجد نماز پہ اشراقس تام جی نماز پہ تہجد نماز پہ اشراقس تام کتنس اوڑن تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ژٕ چھکھ تن پہ اتھی اہن حظ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس ٹھیکھی گو مگر بہ ییلہ ژے نش دراس مے پڑی کیہ کلمات ترے لٹ کچ لٹ اگر ژت پڑھ ہیک یوتا چانہ بہن پہ ونیک تام یتنس بہنس اجر و ثواب تیوتا تمن ژورن کلماتن اجر و ثواب یہ اس حریص موج ام دوپ مے ہیچنایو تم ژور کلمات کیا سن کور تہ چھ کھولن موبائل آز کیا چھ نو سٹائل رننک یہ چھ ہیچن یت مز ات چھ ونن ہوم سائنس کیا چھ ونن مے پورمت یہ بہس نبر پڑھ کینس ٹائمس ہوم سائنسس من ہاون گھر کس چوٹ بناو گھر کس ڈش بنا یہ ہوم سائنس پڑھن کت پہ
variety. Kokras kas no variety. Ristan kas no variety. Kosher kom chu tuta khanas mas. Aaj chu daban daban public place an pet thayu kya? Mask kya thayu? Kya chu coronavirus shunyo beyeho tumut badun rok din an taun nishna ja. Magar kosher chu tuta khanas mas. Yem bano vazas mas. Vaz bayo bano akhiris tu corona rist. Kya bano? Corona is to should draw what does know. You should do come canasanda. Atkas canjana? Don't make you any tim tor, Kaliba, the best part of Subhanallah. Subhanallah, you will be hamdi. Adada khalki. Warida nafsihi. Wazinata arushihi. Wamidada kalmatihi. Yes, Moj was an I said tired. Your school boys and us go be to Tavinia. Pajer Buddy trailing. Maghrib Buddy Subhanallah, he will be Hamdi Adada Halki Wazinata Arushi Wamida the Kelmati. Kiss that part. You could say Shah Muhammadur Rasulullah. Sallallahu alaihi wasallam.